ڈیمنڈ چا ݙتی سے، نہ اوکوں نہ ساکوں اوندا پتہ ہے۔ تے ول او ہی ساکوں بھل ڳئے۔ او تاں آہدے، "فاذکرونی اذکرکم"، تساں میکوں یاد کرو، میں محمد دا خدا تاں تہاݙے چرچے کر ڄاݨدا۔ او تاں رب اتنی ڈھل ݙیندے، او تاں ساکوں آہدے تساں میݙے دروازے تے آؤ، لیکن بندے کوں توفیق نہیں۔ او رب تاں اپݨی محبوب دی امت نال ݙاڈھا پیار کریندے، اتنا پیار کریندے، ہک ماں جتنا پیار کریندی، 70 ماواں کولوں ودھ کے کائنات وچ اگر کوئی پیار کریندے تاں محمد دا خدا کریندے۔ اگر خدا اتنا پیار کرے تے مخلوق ونڄے ہی نہ در تے۔ حضرت عبدالرحمن بن عوف رضی اللہ تعالیٰ عنہ، وصال دا وقت نیڑے ہے تے حضرت انس بن مالک کوں سݙوائے نے۔ انس بن مالک ہن، عبدالرحمن کیویں سݙوائے وے؟ انس، ایں ڳالھ سݙوائے می، نبی سئیں کیتی میرے کیتے دعا۔ تے اللہ میکوں کیتا مالدار۔ تیکوں پتہ نا صحابہ دے ولیمے میں کریناں۔ اتنا میرے کول مال ہے، مال جیڑھا ملا او سارا تاں ݙے ݙتے۔ جیڑھے ڈھانڈے ہن، جانور ہن، او تاں سارے رسول اللہ دی دربار وچ پڄا ݙتے۔ اے نال والے کمرے وچ سونا پئے، ونڄ ݙیکھاں۔ اے نال والے کمرے وچ سونا پئے، ونڄ ݙٹھیا۔ انس بن مالک فرمیندے، میں اٹھی تے ڳیاں، نال والے کمرے وچ سونا پیا ہئی۔ او کوئی 1، 2، 4، 5، 7، 10 تولے نہ ہئی، اوکوں ٹکݨ واسطے کہاڑا پیا ہئی۔ توں کیا آکھی، نبی سئیں دی دعا ایویں تھوڑی جئی ہئی۔ سونے کوں ٹکݨ واسطے۔ انس بن مالک فرمیندے نے، میں پچھلے پیریں پچھاں ٻہر آیا۔ میں آکھیا، عبدالرحمن، اے کیا؟ انہاں آکھیا، تیکوں پتہ نا نبی سئیں دعا کیتی ہے۔ ول حضور دی دعا، ایݙا سارا ساکوں لنگر ملے۔ اے ڳالھ کر کے حضرت عبدالرحمن بن عوف فرمایا، انس، بس اے جند ہݨ چند لمحیاں دی مہمان ہے، جیڑھے ویلے روح نکل ونڄے نا، جان جسم کوں چھوڑ ݙیوے، ول ایویں کرے، اے جیڑھا ٻاہروں اندر سونا پئے تھیا کمرے وچ، ایکوں ٹکیندا آویں تے مدینے دے فقیراں تقسیم کرے۔ تقسیم کر چھوڑے۔ اے تاں رسول اللہ دی دعا ہئی۔ اگر محبت ایں وجہ واسطے کہیں نال تھیندی جو بندہ امیر ہے، تاں ول محمد دے در تے ڈھک پو۔ کہیں نال محبت کرݨ دی ضرورت نہیں۔ صرف نبی ہی او کائنات وچ ذات والا صفات ہن جنہاں نال محبت کیتی ونڄے۔ حضور ہی قاسم رزق ہن، حضور ہی رب دے خزانے دے مالک ہن۔ حضور جیکوں جتنا چاہون عطا فرما سڳدن، ول ایݙے اوݙے بھڄݨ دی ضرورت نہیں۔ اگر نوکری کرنی ہے تاں ول دربار مدینہ دی کر۔ صلی اللہ علیہ وسلم۔ محبت ایں ڳالھوں ہی بندے کوں کہیں نال تھیندی جو محبوب سوہݨا ݙاڈھا ہے۔ منصب بھی محبت دا سبب ہے، دولت بھی محبت دا سبب ہے، اور ایں ڳالھوں بھی کہیں نال پیار تھیندے جو سوہݨا بڑا ہے۔ توجہ ہے؟ اور سوہݨا کتنا ہے؟ ایہو جیہاں سوہݨا تاں کوئی ہے کائنا۔ اساں ول حسان بن ثابت کولوں چا پچھوں، سئیں تساں تاں ݙساؤ چا۔ فرمایا، وأحسن منك لم تر قط عين، وأجمل منك لم تلد النساء، خلقت مبرأ من كل عيب، كأنك قد خلقت كما تشاء۔ ول اگر پیر مہر علی شاہ کول پچھو چا، آپ ہی فرمیندے ٻیٹھن، اڄ سک متراں دی ودھیری ہے، کیوں دلڑی اداس سویری ہے، لوں لوں وچ شوق چنگیری ہے، اڄ نیناں لائیاں۔ محبوب تاں اتنا سوہݨا ہے، ول آہدے ٻیٹھن، ما أحسنك، ما أجملك، کتھے مہر علی، کتھے تیری ثنا، مشتاق اکھیاں کتھے جا اڑیاں۔ خواجہ غلام فرید رحمۃ اللہ تعالیٰ علیہ انہاں ہی آکھیا چا ٻہہ کے، اتھاں میں مٹھڑی ݙٹھا تاں کائنا نے ظاہری اکھاں نال۔ حسان بن ثابت تاں نبی سئیں دے منبر تے کھڑ کے سئیں دے سامݨے سئیں دے حسن و جمال دا تذکرہ کھڑے کریندے ہن۔ کوٹ مٹھݨ دی سرزمین تے بابا جھونپڑی اچ ٻہہ کے آہدا ٻیٹھا، اتھاں میں مٹھڑی۔ نت جان بلب سوہݨا خوش وسدا ہے، وچ ملک عرب تتی تھی جوڳݨ چودھار پھراں، ہند سندھ پنجاب تے ماݨ پھراں۔ ول اے ڈاکٹر علامہ محمد اقبال ہی آہدے ٻیٹھن، کی محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں، یہ جہاں چیز ہے کیا، لوح و قلم تیرے ہیں۔ اور ہک شاعر نے تاں ٻئی طرح وی قلم چاتی چاتے لکھ چھوڑیوس، تئیں اڄے ساݙا محبوب نہیں ݙٹھا، جینوں ویکھ کے چن شرماوے۔ اور آقا کریم صلی اللہ علیہ وسلم دا حسن و جمال تاں اتنا ہئی کہ ام المومنین سیدہ عائشہ صدیقہ دے حجرہ پاک اچ نبی سئیں شام کوں آئن، بی بی صاحبہ۔